تساں کی سیر کروائی چا قلعہ رام کوٹ نی۔ راستے کی پرواہ کروں گا تو منزل برا مان جائے گی۔ السلام علیکم جی، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج کافی دیر ہوئی گئی ولاگز نہ بنائی سکیا کیونکہ کچھ مصروفیات سیاں، بزی ساں۔ تاں اج میں تساں کی سیر کروائی چا قلعہ رام کوٹ نی۔ اج جلنے آں رام کوٹ قلعہ۔ تاں ماڑے نال موجود ہوسن فراز، لالو۔ تاں انشاءاللہ جلنے آں تاں تساں کی قلعہ چیک کروانے آں۔ اج میں آپوں فرسٹ ٹائم جلیا۔ آئیڈیا کونی کہ راہ شاہ نا وی کونی پتہ۔ ہن تکنے آں، کسے کول پچھنے پچھنے جانے آں کہ میں کافی ٹائم ہوئی گیا، یوٹیوب فیملی ویٹ کرنی ہوسی ماڑا۔ آئی گئے جی اساں قلعے۔ نہیں، نہیں، اساں آئی گئے جناب جی راہ لوڑنے واسطے۔ قلعہ تو اساں کی بڑا دور دسی گیا، پر اساں کی راہ کونی پتہ، نہ اتھا بندہ نہ بندے ذات۔ مطلب اساں چار دے ہیں اتھا، ساڑے کول علاوہ اتھا کوئی بھی نہیں۔ اے دیکھو ساڑی پوری ٹیم، لالو گینگ، فراز، بوس۔ فراز اسلام۔ میں یوٹیوب جی کسے نے ویڈیو تکی سی، انہاں آخیا سی کہ پانی نیاں اپنی بوتلاں تے کھانے پینے والا سسٹم نال کنی جائے۔ ہن مکی فیل ہونا پیا کہ پانی نیاں بوتلاں تے سارا کچھ آننا چاہینا سی۔ کیوں فراز صاحب؟ تساں آنے تے ماڑا بھرا سیخاں بناساں تے پتہ نہیں کیا کیا بناساں۔ میں تاں اسے چکرے اچ تیار ہویا ساں، میں چلو۔ آہو۔ میں اے ٹرائی پوڈ کنی جانے اتھے لاساں کہ فونے کی تے تساں نا ولاگ بنسی مزے نا، کوئی سیخاں شیخاں کوکنگ شوکنگ ہوسی۔ اچھا۔ تساں سکے پر کنی ہے، پانی نہیں کونی۔ پانی سر میں آؤں اتھوں کس جولا منرل واٹر ہے سارا۔ میں جی ریڈی ہوئی تے آیا ساں، بوٹ شوٹ لائی تے آیا ساں۔ اے تکی کنو۔ اے سارے آنے سے جی اس میں بایا کونی، بوٹ شوٹ اساں کونی لائے۔ اے تکو جی اپنے اپنے سائز نا۔ لسن، لسن، اوئے، اپنے اپنے سائز نا بوٹ کیا ہوئے تو؟ تساں سائز کونی؟ آصف، تساں نا سائز کونی؟ میں ٹھیک رہا جی۔ آ دیکھو۔ راہ تکی سکنے جی، پورا جنگل آ۔ تا کوئی پتہ نہیں کدھر جانے پے آں۔ اللہ خیر کرے، اساں پہنچی جاں تے گپ کرنے آں انشاءاللہ۔ لگنا یہ ہے کہ واپسی نیرا پیا ہوسی۔ بالکل جی، ٹریننگ ہوئی جی۔ ڈیم ہے، نظارہ دیکھو ماشاءاللہ، بڑا زبردست۔ دیکھو پورا ڈیم دسنا پیا۔ دوستا مری گیا، کسا بندے بس 25 منٹ لگنے۔ روڈا تو اگے اساں 30 منٹ ہوئی گئے ٹرنے، حالے جی قلعہ بڑے دورے جی دسنا پیا۔ ٹوئی ٹوئی اس میں تکی سکنے ہو۔ رات ہے کہ بڑے ماڑے۔ نہ، نہ، اس طرح، بہت۔ اس طرح؟ او، 10 روڈ ڈنگی آئی گئی سی۔ ٹرنے ٹرنے ہوئی گئے، لال بڑے ماڑے۔ میں پھر چلو ٹھیک ہاں، بوٹ شوٹ لائی ہاں۔ اے سارے لائیے چپلاں۔ ہن تاں پہنچنے، اگر پہنچن ہویا، نہیں تاں ادھی ویڈیو پلیز تکی لائک، شیئر، سبسکرائب کری دیں۔ Thank you. Bye bye. دوستا، قلعے نے بہت قریب آئی گیا، پر اے ہے کہ راہ نہیں لبنا پیا، کیونکہ ایک تو کوئی راہ بند آ۔ دل کرنا واپس ہی لگے جاں، دل کرنا ہونا ہے بھی اتنے دور۔ کیا نو لالو؟ وہ گرمی ہے اوئے۔ دیکھو پسینہ پسینہ ہو گیا۔ فراز صاحب، کیا آخنے ہو؟ آئے سے قلعے پر، قلعے پر پہنچی نہ سکے، کیونکہ رولا ہے کہ راہ بند سا۔ تا ہن جلے آں واپس۔ میں قلعہ تساں کی دسنا ہی دسنا جس مرضی طریقے نال، پر ہن اساں ڈرون ڈاریا، قلعہ تساں کی دسی اسی، سو ٹینشن نہیں کرنی۔ یار، یہ تو مطلب قلعے کول پہنچیا ہوئے۔ اے ٹھیک ہے نا اساں کو؟ یہ ویڈیو لائی اوڑیا حمزہ ہوئے۔ تے لاساں نا۔ واپسی نا سفر جی۔ قلعہ تاں اساں تکی کندا ڈرون وچ، کیونکہ ویڈیو نا کول نہ جائی سکے دوستا۔ اور ساڈو راہ بند سا، اساں پتہ وی کونی سا۔ غلطی ہوئی گئی اساں کی، ایک بندہ کوئی نال ایسا رکھنا چاہینا سی جس کی پتہ ہوئے راہ شاہ نا کہ قلعے نا راہ کڑا۔ پھر بھی سیکنڈ پارٹ کمنگ سون برو۔ تکی۔ کبھی چاند کھلے تو میرے دل، کبھی شام ڈھلے تو میرے دل میں آ جانا۔ کبھی چاند کھلے۔ نہ، راہ بھی سیدھا سی نا جی۔ ہن جدھر مرضی جا، راہ ادھر اپر جاسی نا۔ مری گیا دوستا، اپر نہیں پہنچنا ہویا۔ لا تکی سکنے ہو، صرف تساں نی ویڈیوز واسطے۔ بس ہوئی گئی، ہن جلنے آں واپس۔ نیکسٹ انشاءاللہ دوئی ایپیسوڈ وچ تساں کی سارا قلعہ چیک کراساں۔